ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ايف سي هيڊ ڪوارٽر تي خودڪش حملي ۾ ملوث دهشتگرد نيٽ ورڪ جي سڃاڻپ، جاچ اختيارين جو چوڻ آهي ته آپگهاتي بمبار هڪ پابندي مڙهيل دهشتگرد تنظيم سان لاڳاپيل آهي. خودڪش بمبار ڪجهه ڏينهن پشاور ۾ ترسيا. جاچ اختيارين جو چوڻ آهي ته ايف سي هيڊڪوارٽر تي حملي سان لاڳاپيل ڪيس جي سلسلي ۾ هن وقت تائين 150 کان وڌيڪ ماڻهن کان پڇا ڳڇا ڪئي وئي آهي. موسميات کاتي پاران ملڪ جي مختلف علائقن ۾ برفباري ۽ برسات جي ڳڪ ٿي. موسميات کاتي موجب 13 کان 15 ڊسمبر تائين جابلو علائقن ۾ برفباري سان گڏ برسات جو امڪان آهي. سڀاڻي کان ٻن ڏينهن تائين راولپنڊي ۽ اسلام آباد ۾ برسات ۽ برفباري ٿيڻ جي اڳڪٿي، چترال، دير، سوات، شانگلا سميت ٻين ضلعن ۾ اڄ کان 15 ڊسمبر تائين برسات ۽ برفباري جو امڪان، موسميات کاتي پاران برفباري سبب ناران، ڪاغان سميت مٿاهين وارن علائقن ۾ لينڊ سلائيڊنگ جو به خدشو ظاهر. پيٽروليم شين جي اگهن ۾ وڏي گهٽتائي جو امڪان، 16 ڊسمبر کان پيٽرول 36 پئسا ۽ هاء اسپيڊ ڊيزل 11 رپيا 95 پئسا سستو ٿيندو، اوگرا کي سفارشون ماڻيون ويون. ذريعن مطابق لائيٽ ڊيزل 10 رپيا ۽ گاسليٽ 11 رپيا 70 پئسا في ليٽر سستو ٿيندو. پيٽروليم شين جي اگهن ۾ ردوبدل جي حتمي منظوري وزيراعظم ڏيندو. سنڌ جي مختلف علائقن ۾ پراڻن تڪرارن تان واٽهڙو سميت ٽي ڄڻا قتل. چڪ جي ڳوٺ ربڏنو جتوئي ۾ هڪ آرهه معاملي تان مصراڻي ۽ جتوئي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، گوليون لڳڻ سبب شيخو مصراڻي ۽ واٽهڙو بهرام ڪوش مارجي ويو، جاڙو ۽ عبدالرحيم زخمي ٿي پيا. بخشاپور جي ڳوٺ محمد حسن ڊومڪي ۾ ڊومڪي برادري جي ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙي ۾ نوجوان عبدالعزيز ڊومڪي قتل ٿي ويو، لاش اسپتال منتقل. دادو ويجهو وين جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار هڪ ڄڻو فوت، مخدوم بلاول ٿاڻي جي حد ۾ ٿيل حادثي ۾ موٽر سائيڪل سوار نياز علي ٻٻر زخمي ٿي پيو، زخمي نياز ٻٻر اسپتال ۾ زخمن جا سور نه سهندي دم ڏنو. هنڱورجا ڀرسان پنج ڏينهن اڳ پرسار نموني گم ٿيل دڪاندار جو روهڙي ڪينال مان لاش هٿ، ڏيپارجا ويجهو روهڙي ڪينال مان دڪاندار عامر سهتو جو لاش مليو، مقامي ٽوٻن لاش ڪڍي اسپتال پهچايو، جتي وارثن لاش جي عامر سهتو طور سڃاڻپ ڪئي. مريد شاخ مان اغوا ٿي ويل دڪاندار کي بازياب ڪرائڻ جي دعويٰ، کمرا پوليس مقابلي دوران شبير ميمڻ کي بازياب ڪرائي ورتو، پوليس موجب ڪچي ۾ مقابلي دوران دڪاندار شبير ميمڻ کي بازياب ڪرايو ويو آهي.